ماسات مومل، هڪ ٻئي کان سواء رهي ڪونه ٿا سگهون. هاڻي ته ڪجهه ڪر نه ماسات. هريا ڀريا ايتري تڪڙ مه ڪر مهه جا ماسات. ڪٿي موئي چنيسر کي سرس نه پئجي وڃي. ائين ٿيو نه ته پاڻ ڪلر ٿي وينداسين. هاڻي مون کان انتظار ڪونه ٿو ٿئي ماسات. اي ماڻهو مارڻ به ڪا چڱي ڳالهه ته ڪانهي نه. اي سو به چنيسر جهڙو ماڻهو. ماسات. زهر ته توکي هاڻي ڏنو اٿم نه. هن کي رڳو کارائڻ جي دير آهي. اي ماسات ڪوشش منجهه ته آئون به لڳي پئي آهيان. پر مون کي ڀل ڪي نه ٿو چڙهي. متان ائين نه ٿئي جو انهيء آسري ۾ ئي سڄي ملڪيت هٿن مان نڪري وڃي. ڪي نه ٿيندو ائين، تون رب تي رک. هي سموري ملڪيت پنهنجي هٿ منجهه هوندي. الائي ڪڏهن ماسات. مون هن آسري ۾ ته ڊاڪٽري وارو ڌنڌو به ڇڏي ڏنو آهي. هو ته توکي ان ڊاڪٽر ڇڏايو آهي، جيڪو هاڻ ماڻهوي جو ڀلوڙ علاج پيو ڪري. جيڪڏهن هتي اهو ڊاڪٽر آيو آهي ته پوء مان ٻئي ڪنهن ڳوٺ ۾ هليو ٿو وڃان. ۽ تون مون کي ڇڏي ڪنهن ٻي جوئي منجهه رهي سگهندين ماسات؟ تنهنجي انهيء قرب ته مون کي ڪٺو آهي، نه ته هاڻي منهنجي هن ڳوٺ ۾ دل ئي ڪونه ٿي لڳي. مون کي خبر آهي ماسات ته تون مون کان اڪيلو رهي به نٿو سگهين. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.